ناظرین، سامنے سامنے عید نے جھنڈے جیہڑے نے لگے ہوئے۔ جی ناظرین، ماشاءاللہ اس وقت ہم موجود ہاں۔ السلام علیکم ناظرین، تساں تکی سکنے ہو ماڑے بیک تے منگلا ڈیم ہے، اور اس وقت اساں موجود ہاں سیاکھ نیو ٹاؤن، سیاکھ ٹاؤن ہے، اتھے موجود ہاں۔ سارا تساں پچھے ایریا تکی سکنے ہو تھلے، اے ڈیم نا ایریا سارا۔ ماڑے نال اس وقت موجود ہن قاری اجمل صاحب ہن۔ قاری اجمل صاحب، کیا حال ہے تساں نا؟ جی، الحمدللہ۔ اے ٹاؤن ہے نا جی؟ جی، جی، جی۔ ہاں، بالکل صحیح، ٹاؤن ہی ہے۔ تے اے پچھے بابا جی ہوراں نی بیٹھک ہے۔ اچھا، بابا جی بیٹھک ہے جی۔ اور تساں دسنے کہ اس سامنے اساں گزری تے آئے ہاں جتھوں پوٹھا شیر جیہڑا موڑ ہے، اتھوں باقی کوٹھیاں نے نیو ٹاؤن، تساں دسنے آں سارا۔ باقی میں اے ناظرین اس وقت موجود ہاں، اے تساں تک نال بیٹھک ہے، کوئی دربار، پیر صاحب اتھے بیٹھے رہے، اے اس کی بیٹھک ہے۔ باقی جناب ناظرین، سامنے ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اے نیچے جے جامعہ ابراہیمیہ سیاکھ مدرسہ بھی اتھے، او نیچے۔ تے باقی اے ناظرین، میں تساں کی تھوڑا جہا زوم کری بھی دسنا کہ تساں تکی سکنے ہو، ماشاءاللہ بہت خوبصورت ویو ہے جی۔ تے ماشاءاللہ کیا بات ہے۔ تے سعید صاحب، سعید صاحب کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ٹھیک ہو سر؟ او شفیق اج نہیں آیا، اساں نے گروپ نے جیہڑے بندے نے اج کوئی تھوڑا گھٹ ہن۔ تے اور ماشاءاللہ بڑا زبردست۔ تے ناظرین، میں تساں کی دسنا ایک اے پار ایریا سارا منگلا ڈیم نا، ٹھیک ہے۔ اور سامنے منگلا ہے، میرپور ہے شاید۔ ہاں، کر سے میرپور ہے پار سامنے۔ اچھا، اچھا، اچھا۔ او پار میرپور ہے، اے رار سیاکھ ہے۔ سیاکھ نا ایریا ہے۔ او پار نیچے کاسے کوئی گراؤنڈ بنتے ہیں، کیا چیز ہے او سامنے؟ پانی نال ہی گراؤنڈ جا۔ تو باقی ناظرین، میں تساں دسنا کہ اس وقت موجود ہاں، دربار بھی دسنے ہاں، بیٹھک پیراں نی۔ کر سا ہٹو۔ بیٹھک دساں تساں۔ اے ناظرین تکی سکنے ہو، پیر صاحب اتھے بنے رہے۔ جھنڈی جھنڈیاں لگیاں نا۔ پیر صاحب نا جی حضرت سخی زندہ پیر بابا من جانب بائے پتہ نہیں مانگ گلی کو بغدادی۔ تے ماشاءاللہ جی بڑا خوبصورت ویو ہے جی۔ اتھے اساں پہلی دفعہ زندگی چ ماڑے، زندگی پہلی دفعہ اتھے ہویا۔ اچھا ہویا۔ ناظرین، سیاکھ جیہڑا ٹاؤن ہے، اس نا تساں نظارہ کراساں۔ باقی واپسی جانے آں پوٹھا شیر، او جیہڑی جگہ وچ اساں خوبصورت ویو نظارے، او سارے تساں کراساں۔ اساں نی ویڈیو مہربانی کری تے پوری تکسو۔ تے تساں واسطے ویڈیو بنانے اتنی محنت کرنی ہے، تساں تکسو، تاکہ اساں کی خوشی ہوئے کہ چلو ویڈیو بنائی سی کسے تکی ہے۔ ناظرین، اساں نیچے جائی رہے ہاں، راہ بڑا مشکل نا ہے، مشکل راہ سی۔ تے سوہنے سوہنے کنڈے نے اتھے۔ باقی ماشاءاللہ بڑا مزہ ہے جی۔ جی ناظرین، اے سیاکھ ٹاؤن ہے۔ اے باقی تے کافی بڑا ٹاؤن ہے۔ سیاکھ نیو ٹاؤن، چاچا بیٹھے ہیں۔ تے باقی ماشاءاللہ خوبصورت ہے جی، بڑا زبردست۔ کافی جگہ اج خالی ہے، کوٹھیاں بنتی مگر وہ جا جس طرح ہونا چاہیے نا، آبادی اتنی نہیں ہے۔ تے ٹھیک ہے۔ تے ماشاءاللہ جی، مکان وغیرہ کافی بنتے ہوئے۔ تے تساں کے نال نال دسنے آں سیاکھ ٹاؤن۔ کیا بات ہے جی، اساں نے انگلینڈیاں نے کوٹھیاں۔ ناظرین، ایک گل ہے کہ میں گیا اسلام گڑھ ٹاؤن وچ، ڈڈیال دے دو ٹاؤن نے، ایک سیاکھ ٹاؤن ہے، ایک جلال آباد ٹاؤن ہے۔ مگر جیہڑا اسلام گڑھ نا ٹاؤن میں تکیا نا، بڑا ہی ماشاءاللہ صاف ستھرا، اور جس ٹاؤن علاقے تساں داخل ہونے ہو، اگر اس نا صفائی ٹھیک ہے، سمجھ لو کہ اس علاقے نے لوگ جیہڑے نا ماشاءاللہ پڑھے لکھے نے، کیونکہ صفائی تے نصف ایمان ہے، صفائی بہت لازم ہے۔ مگر اساں اس کمے چ بہت سست ہاں، صفائی نہ کری سکنے۔ تے باقی ہے کہ بڑا خوبصورت ہے جی، ماشاءاللہ۔ صفائی کونی، یہ گل صحیح ہے۔ اے ناظرین سیاکھ ٹاؤن، سیاکھ ٹاؤن نی روڈاں تکی سکنے تساں، کیا ہی بات ہے، ماشاءاللہ زبردست۔ بس تھوڑی جی صفائی اگر ہوئی جائے تے اتھے لوگ جناب اچھے ناظرین پھرنے سے اچھے کر۔ لکھیا نیو ٹاؤن سیاکھ، اے لکھیا۔ تے باقی ناظرین تساں جانے جانے تساں کی راہ وچ جیہڑے نظارے ہوسن سارے کراساں۔ جی ناظرین، ماشاءاللہ اس وقت اساں موجود ہاں چسکا ہوٹل پر۔ اے تے کپ تکی سکنے ہو، بڑے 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 کپ ہن ماشاءاللہ۔ تے اے جناب، اے آلو نان، مزہ آ گیا جی، مزہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اجے کھادا کوئی مت تکی تے مزہ آ گیا۔ بس میں شروع کیتا۔ باقی ماشاءاللہ تکو جی، ساڑے نال موجود ہن قاری صاحب، بھائی بلال صاحب، بھائی علیشان صاحب، بھائی سعید صاحب تے قاری اجمل صاحب۔ تے مزہ آ گیا جی۔ اساں آپو صاحب۔ تے ماشاءاللہ جی۔ باقی ولاگ انشاءاللہ۔ پوری ویڈیو تساں تکسو، مزہ آسی۔ جی ماشاءاللہ ناظرین، تساں تکی سکنے ہو، اس وقت اساں پوٹھا شیر نے موڑ پر ہاں اور کافی اس تعداد آئی وی۔ باقی تساں نظارہ تکی سکنے ہو، جوان نہائی رہے، گرمی بہت ہے۔ باقی تکو ناظرین، ماشاءاللہ بڑا خوبصورت ویو ہے جی، زبردست جی، کیا بات ہے۔ کھما والے بھی آئے نا جی، کھما والی سرکار بھی آئی ہے، شربت والی۔ ناظرین، روڈ نے اس طرف جیہڑی ہے نا، ایہہ کچھ گھر ن، آبادی جی ہے۔ باقی ہے کہ ہن عصر نے ٹائم قریب ہے، تے ہن اس تو بعد آہستہ آہستہ کرنے آں رش پئی جاسی۔ تے سب تو خوبصورت اگر اس سیاکھ روڈ پر کوئی ہے نا ویو والی، ویو پوائنٹ جی آخی سکنے ہو، او ایہہ ہے، پوٹھا شیر ہے۔ تے بس چاچا جناب بنائی رہے، چھلیاں بنائی رہے چاچا ہور۔ چاچا چھلی کسے دینے ہو؟ 50 روپے دینے ہو، ماشاءاللہ جی۔ آؤ سعید بھائی، چھلی چیک کرا۔ چاچا کتنے دناں چ اتھے ہو؟ کتنے دن ہوئی گئے اتھے تساں کی؟ 20، 22 دیہاڑے اتھے ہی ہو؟ ماشاءاللہ، کم ٹھیک ہے؟ اللہ، کیا بات ہے، بڑے مزے نی جگہ چاچا۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ تساں کیا بیچنے ہو؟ سموسے۔ اللہ، اللہ، اللہ۔ کم ٹھیک ہے ماشاءاللہ۔ کتنے دن ہو گئے تساں کی؟ ہاں؟ سیاکھ ہی ہو، کوئی ہوئی گئی مہینہ 2 مہینے؟ اچھا ماشاءاللہ، کم ٹھیک ہے؟ ہاں، بڑی گل ہے جی۔ سموسہ کسے دینے ہو؟ 40 روپیے۔ چلو چیک کرنے ہیں جی۔ باقی ہے کشمیر نے جھنڈے لگے ہوئے جی، سب تو زیادہ خوبصورتی اتھے ہی ہے کشمیر نے جھنڈیاں نال ہے۔ کشمیر نے جھنڈے جیہڑے نے لگے ہوئے۔ باقی ناظرین تک کسے فیملی میں آئی دیاں۔ تے روڈے پر ہی جیہڑی ویو پوائنٹ ہے، کافی فیملیاں ہن اچھسن عصر تو بعد ماشاءاللہ زبردست نظارہ ہوسی۔ کیا ہی بات ہے جی۔ ناظرین، پان صاحب جس طرح جھنڈے نظر آئی رہے، باقی قاری اجمل صاحب، تساں کیا بائی رہے ہو خوبصورتی نے بارے چ؟ ایک جھنڈا کشمیر نا تے ایک مظفر آباد نا۔ ایک مظفر آباد نا لگیا۔ باقی قاری صاحب کھلتے، قاری صاحب، تساں کیا باسو؟ نہیں، دورا نے جھنڈیاں کی انگلاں مارنے تے جیہڑا تو سرا پر لگا نہیں۔ نہ، نہ، اے سرا پر اتھے کی کہندا نا، میں ناظرین کی دسیا۔ ناظرین ہی نہیں، حاضرین ہی دسو۔ اے علیشان صاحب جیہڑے نا۔ علیشان صاحب، اتھے کھلی تے تساں کی کتنا مزہ آئی رہیا؟ بہت نا۔ مزہ کونی اچھنا پیا، سچی گل باں۔ نہ، راہ کیاں؟ کیاں کہ دھپ بہت سخت۔ ناظرین، امید کرنا کہ اساں نی ویڈیو تساں کی اچھی لگی ہوسی۔ اگر اچھی لگی ہوئے تو اساں نے یوٹیوب چینل سبسکرائب کرسو تے لائک شیئر ضرور کرسو تے نالے بیل کی پریس کرنا نہ بھولسو تاکہ اساں نی ہر نوی ویڈیو نا نوٹیفیکیشن تساں کی ملی سکے۔ ہن اجازت گھنساں، اوکے، اللہ حافظ۔